باز مردم انچیں انچیں دجالیں، کانائیں، جہنمی ملانی کرا رواں، فلان دورسا جنکے مئے واسطہ ببنائینی۔ آ بالفرض اگا بگوشی کہ گناہ، گوشی تئی گناہ منی بڈا۔ آ گوشی شریں گڑا منا اینچو زر بدے، تعویذ لکھی داں۔ ہمے جہنم رسیدیں، ہمے دجالیں ملا وقتے کہ ہمے تعویذ لکھی، ہاں، اللہ شرا جہنم سر بکنات، نو آ دومی جنکے عزتا پامال کنت اور زراں زوری، دلا گلیں کہ گناہ ما وائی بڈا دا۔ لہذا ما وئی تعویذا را دا یا اے عملا را کو، اے گوشاں پچ بکن، گوش بداریت کہ اللہ دربارا ترا جو سزا ملگی آ تئی واسطہ موجود انت۔ تو یعنی الفاظ منی کرا نہیں کہ میں استعمال بکیں۔ آخر کہ یک روچی پدا ہمشی سرا مصیبتانی انبار کپی، ہمیں ملا سرا کہ دگرانا تعویذ داں اور دگرانی یعنی عزتاں پامال کاں اور دگرانی واسطہ یعنی کہ وڑیں چیز بنائینی، پہ وتی زر واسطہ یا کہ گوشی گناہ بلی تئی بڈا باں۔ کدی کسی گناہ کسی بڈا نہ باں، ہر کسی گناہ وتی بڈا باں۔ نو اللہ پاک ہمیں چیزا سمجھائینگا انت کہ تشکی گناہ، کمی گناہ، کسانکیں گناہی کس کسی دومی بڈا کت نہ کاں۔ اگر یک ملائے چشیں تعویذی بلکی، پوریں گناہ اشی بڈاں۔ یاد بدار، قابیل ہابیل ءَ را کشت۔ قیامت تک ہرچ قتلی بی، قابیل ءَ را اے گناہ ملیگ گوں۔ ہرچ قتلی قیامت تک بی، آئی حصہ ایریں، چیا کہ آئی قتل بنیاد کتا۔ نو پدا قیامت تک ہرچ ملائی دومی ملائی مردمی ہرچ تعویذی بداں، اے ملا بی لسٹا گوننگ گوں کہ تو سمجھو دومی مردما را جادو جا یا سحر جا، موٹ جا، بیمار کو، زر واسطہ دومی مردما را تکلیف دا، تو بلی کہ آ بگوشی دیمے مردم کہ گناہ منی بڈا، آئی بڈا بوت نہ کن گناہ، آ وتی گناہ بڈا کن، تئی حصہ تئی سرا بڈا بی، بچا زر تئی فیصلہ بو، تئی واسطہ حرام۔ ولا يحملن اثقالهم واثقالا مع اثقالهم۔ اللہ گوشی، ما ہمینچو ای گناہ وزنی کی، وزن سرا وزنی کی، مطلب قیامت تک ہرچ ملا چشی کار بکن، اشی گناہ اشی سرا ایں۔ قیامت تک ہرچ قاتلی قتل بکن، ای قتل اشی سرا ایں۔ قیامت تک ہر کا رشوت بزوری تو ای رشوت خور سرا رشوت کپیگ گوں۔ چیا کہ یک چینی تو چلائیں، چیا کہ یک ظلمی تو چلائیں۔ انچی انچی ظلم صدقہ جاریہ باں۔ صدقہ جاریہ مطلب ای چین گون ایں گوں۔ ای یعنی کہ تکلیف توکا تو شامل ایں گوں۔ تو یعنی عقل مندیں مردم ہمائیں کہ آ کسی بھی، کسی باشد، کسی بھی، الحب فی اللہ والبغض فی اللہ۔ اللہ خاطرہ مردمارا دوست بدار، اللہ خاطرہ مردم دوستی ختم بکن۔ آ دوستی ختم بی، بہترین چرا چیزا چی کہ یک مردمی تئی سرا گناہ لڈگ لوٹی اور تئی سرا مصیبتانی انبار کنگ لوٹی، تئی سرا گناہ لڈگ لوٹی۔ لہذا اللہ پاک فرمانی، وَلْيَحْمِلُنَّ اثقالهم واثقالا مع اثقالهم۔ مع اثقال یعنی بوجھ در بوجھ، بوجھ در بوجھ ہمیں مردم سرا لڈیں کہ دومیارا گناہ توکا ساتھی داتا، بوجھ در بوجھ، گناہ در گناہ۔ اور قیامت تا اللہ دیما انچو پیش بی کہ قیامت تا اللہ دربارا یک گوں گناہانی گوما، بلائیں ٹریں وزنی گناہانی گوما، چیا کہ تو دگرے ظلما ساتھ داتا۔ ولا يسألن يوم القيامة، قیامت اللہ گوشی من جستی کئیں، عما كانوا يفترون، کہ باریں تو گوش کہ تئی گناہ، یعنی کہ گناہ تئی بڈا، تو آئی را گناہ توکا ساتھ دات، تو ہمیں افترا کہ کو، باریں بیا مرچی افترا ترا ما بیرا، باریں مرچی من اشی جواب بدے، باریں کجام دلیل و کجام ثبوت بنا پر تو اشرا برائی توکا ساتھ دا۔ نو اللہ رب العزت دیما چی جواب دا؟ نو اودا زبان بند ایں۔ نو اللہ دربار چی جواب دا؟ نو گوشی، یا لیتنی لم اتخذ فلانا خلیلا۔ قرآن دی آیتی نو گوشی، اے کاش کہ من اشی سنگتی جند ما کتیں شترا کہ اشی منا تباہ برباد کو۔ تو باید ہر انسان، ہر شخص ای آیتانی سمجھگے کوشش بکاں اور ای آیتانی سر عمل کنگے کوشش بکاں۔ کدی بھی وتی زندگی توکا نہ وت گناہ بکاں، نہ دگری آرا وتی گناہ توکا شامل بکاں، نہ وت غلطی بکاں، نہ دگری آرا ہما وتی غلطی توکا شامل کنے کوشش بکاں۔ تو ای چیزانی توکا سک باز احتیاط بکنت اور بے انتہا اللہ چی خوف۔